بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم. اليوم جيتكم بدبس الرمان. فوالا عاودناك اللي بيان با ترو بيبي با ترو ليكيد إلي بون. ما عليكم إلا تبعو لا فيديو بور سافوار كومون كجي بريباري سو دبس الرمان. عندي دبس بالعربية ولا لا ميلاس اون فرونسي. فوالا بور كومونسي نقشرو بيان سور الرمان لي غرناد اي اون فالي ميكسي باش نديروهم اون جو. هذا واش نقولولو دبس الرمان ولا لا ميلاس دو غرناد. نحطو انا في لو بو تاع ميكسور. فوالا ومن بعد اون فالو ميكسي مرحيوة اون فالو ميكسي بلو ميكسور. Bad, on va le faire passer à travers une passoire ou la linge propre ou là pour récupérer le jus ou hadouk les khrin, on va les jeter bien entendu. Je vais mixer les graines tiaï ou narja. Voilà, بعد ما ميكسينا الرمان تاعنا on va le faire passer. نعقبوه كامل الجو تاعو كامل نعقبوه نخليو غير هذوك اللي يقعدوا من الفوق. فوالا نعقب انا مون جو ونرجع. فوالا كي عصرت هذوك لي غرناد جاتني 250 بلوتو فوالا 250 مليليتر نص ربع لتر 250 مليلتر. راح نحطو معاهم اون كويير ا سوب اون بون كويير ا سوب دو سيترون. جو في ميتر 4 مورسو دو سكر ما عنديش الاخر. حطيت 4 مورسو دو سكر وانتوما حطو اون بون كويير ا سوب سكر كريستاليزي. اون بون كويير ا سوب معمره sucre cristallisé ou les camarades remplacé par 4 morceaux de sucre. Et donc on va les porter à ébullition qui relève. On baisse le feu marque sur le nar on va les mettre à petit feu ça à ça on harco ça à ça on le jus est خلاص يولي كيما العسل. Voilà الدبس نتاعنا تاع الرمان راهو طاب. Voilà, rentre dans un pot. Rentre dans un pot. On le laisse. Qui est brûlé, on le tourne bien sûr. Hada, il peut. On peut dire qu'on tourne comme le vinaigre balsamique. Par exemple, j'ai plutôt dire une vinaigrette acidulée. Tu peux dire aussi de chouïa maintenant le dips romaine ou là pour les gâteaux. Moi, je vais l'utiliser pour garnir un dessert. Khalli hibrid, bien entendu.